جی السلام علیکم اچھا مان صاحب ہے ماشاءاللہ بڑی کوئی سپیشل تہاں ڈش تیار کیتی ہے تے کی دسیو ہانوں یہ سر دی فش بریانی ہے فش بریانی ہاں جی سول دی اچھا سول دی سول دی ٹھیک ہے کہ ایک کس طرح تیار ہوندی سر سر جی یہ پہلا سالن بنائی دے دا ٹھیک ہے پھر تے والی بریانی لا دی دی سلمان چیما صاحب نے ماحول بنا لیا جناب دیسی ماحول ہاں کیا بات ہے ماشاء اللہ سول اچھا سلمان چیما صاحب جڑے میزبان نے اچھا چیما صاحب سول ہے ماشاءاللہ